مولاي العربي بيان سور خدم هاد عبد القادر وكان كيتعامل معاه مزيان بيانفيونس، lui prêta de l'argent، كان كيعطيه الفلوس، لو reçu souvent à déjeuner ou à dîner، واش ما كان كيعرضوا الغدا ولا العشاء. عبد القادر se montrait poli et même obséquieux. عبد القادر كان باين زوين وظريف. il chantait les mérites de مولاي العربي، وكان ديما كان كيقول لهم بلي مولاي العربي الله يعمر هذا louer sa générosité، ودائما كان كيمدح الكرم ديالو، son bon caractère بلي كيتعامل معاه مزيان، et la noblesse de ses sentiments، والطيبه ديال الاخلاق ديالو والمشاعر ديالو. tous les deux travaillaient beaucoup، بجوجهم كانوا كيخدموا بزاف. les babouches brodées jouissent auprès des femmes de Fès d'un grand succès. la production de مولاي العربي et de son ouvrier avait une bonne réputation. وباللي كانوا كيقادوا الشرابل لي بابوش، هم الشرابل المطرزين اللي معروفين في فاس، وبيان سور وتشهروا مولاي العربي وعبد القادر تشهروا في فاس. عبد القادر سونجا ا سو ماريي، عبد القادر بدا كيفكر باش بلي خصو يتزوج. مولاي العربي لونكوراجا دون سيت فوا، مولاي العربي شجعوا على هذه الطريقه هذه. الى لا عيشه لو تخوفا اون جون في بلو دينيه ديراج، ولا لا عيشه دبرت له على واحد البنت وخيرت بها، بنت مزيانه. لي مارياج كوت ترو توجور تري شير، ديما العراسات كانوا كيتقاموا غاليين. مالغري سي نوي دو في، واخا داكشي كان عبد القادر بيان سور كان كيخدم، نافي با سو ايكونوميزي، عبد القادر ما عرفش يقتصد، ما عرفش يوفر. il se trouva assez gêné، لقى راسو بلي راه مزير، lorsqu'il fallut une dot à sa fiancée، فاش خصو يعطي صداق للخطيبه ديالو. il y recourt à son patron، bien sûr جا عند مولاي العربي باش يسلفو. مولاي العربي réussit à assembler 80 ريال، مولاي العربي قدر انه يجمع له 24 ريال زمان. انت تقول له 24 ريال ديال دابا اش من 24 ريال خبزه خبزه. et lui versa sans méfiance، عطاهم له bien sûr. il commit la faute de lui avancer cet argent sans établir de papier de reconnaissance de dette. هو دار خطأ ان عطاه هاد الفلوس بلا ما يدير معاه شي عقد ديال الدين. pour permettre à العربي de gagner davantage il l'associa à son affaire، وباش مولاي العربي يعاون عبد القادر باش يربح مزيان دخلو شريك معاه. في الاول كان خدام عنده، دابا دخلو شريك معاه. si tu commences fils de péché à remercier de ses bienfaits، واش عرفتي هذا ولد الحرام كيفاش شكر هذا الشيء كاع اللي دار معاه مولاي العربي؟ قال لها الوالد je ne savais pas، mon père ne savait pas، الوالد ما عرفش. ma mère ne lui laissa d'ailleurs pas le temps de répondre، الوالده اصلا ما خلاتوش حتى وقت باش يجاوب. il continua en ces termes، وكملتها هكا. non tu ne pourras jamais le deviner، قالت له ما عمرك تخيل اشنو دار له. les gens qui n'ont pas de pudeur، الناس اللي ما كيحشموش، les va-nu-pieds de mauvaise foi، دوك الفقراء اللي قلبهم خايب، ceux-là qui offensent Dieu et sont envoyés par leur agissement malhonnête à rendre compte de leurs mauvaises actions le jour de la balance. ceux-là qui offensent Dieu، هادو اللي كيتعداو على سيدنا ربي وعلى الرسول صلى الله عليه وسلم بهاد التعاملات الخايبه. غدا يوم القيامه جور دو بالانس، يوم الميزان، غدا يوم القيامه غادي يتعاقبوا. عبد القادر انيي il n'a pas simplement nié، قال له عبد القادر راه نكر بلي راه عطاه شي دين، ماشي هي النكر. il n'a pas simplement nié، ماشي هي النكر. il a même prétendu avoir versé la moitié du capital de l'affaire مولاي pour l'achat du matériel، وقال له بلي راه عطاه كاع الفلوس، بلي راه عبد القادر هو اللي عطى العربي باش شرا الماكينات ديال الخدمه. دي كوير، وباش شرا الكوير، اي فيل دور بيان سور، وشرا خيوط الذهب، إنا كيطرزو بيان سور الخيوط الذهب. لو باشا ne pouvait pas connaître tous les détails de cette histoire، الباشا ما عرفش التفاصيل ديال هاد القصه هادي. il n'a accepté aucune des versions des deux adversaires، وما قبل حتى شي روايه من عبد القادر ولا مولاي العربي. un garde de Pacha a été chargé de mener l'enquête، الباشا كلف واحد باش يدير التحقيق. mais il s'est contenté de discuter avec les plaideurs، ولكن اكتفى فقط باش يسمع
لهاد المشتكين بجوج مولاي العربي ومولاي عبد القادر الجيلاني مولاي عبد القادر أو الدير عبد القادر. Il leur a réclamé une somme fabuleuse pour le temps qu'il avait perdu. Dit-il, elle est réconciliée وحاول ما أمكن يصالحهم. Ils se sont exécutés. L'affaire a été portée devant le prévôt de Marchand. وهذه القضية وصلت للممثل التجار ولا وكيل التجار. Il les a fait de nouveau accompagner par un de ses gardes qui leur a demandé de lui exposer les faits. وعيط لجوج صحابو هذا الوكيل ديال التجار هذا ممثل التجار باش وعيط لكل واحد فيهم باش يعاود له شنو وقع. Mais ils ont refusé ولكن رفضوا. Seuls les experts de la corporation peuvent comprendre l'objet de litige. وقال له باللي راهي المختصين في التعاونيه هما اللي ممكن يفهموا بشي حاجه ديال الفصاله وشي حاجه ديال الشراب ديال اختي. Les experts ont été réunis. Bien sûr, جمعوا دوك الخبراء. Ils ont discuté jusqu'au soir. وبقاو يتناقشوا حتى الليل. Finalement, في الأخير, ils se sont prononcés en faveur d'Abd al-Qadir. من بعد حكموا لصالح عبد القادر. كا ليبوك على زمان. Il n'y a plus de justice. ما بقاش العدل. Ce n'est point de leur faute à ces juges. ولكن راه ماشي مشكل في هاد لي جوج. حيت لي جوج كيسمعوا غير الهضره وكيحكموا بها. Me dira-t-il, il est difficile de connaître les tenants et les aboutissants d'une telle affaire. Qu'attend à juger les affaires dont on ne connaît pas toutes les données. كيفاش ممكن نحكموا في القضايا اللي احنا ما عارفينش كاع المعلومات عليهم. Je sais, le monde est ainsi fait. Il faut des juges et des escrocs pour leur donner du travail. قالت له عاود راه العالم داير هكا كاين خص قضاة وخص مخادعين اللي كيعرفوا كيفاش يديروا بحال هكا. Ce sont toujours les honnêtes gens qui sont sacrifiés. وراه كتجي في الناس الدراوش. Mon père intervint, الوالد قطعها. Pas toujours ماشي ديما. Parfois les juges commettent des erreurs. قال لها بلي حتى القضاة شي مرات كيرتكبوا اخطاء. Même juge قالت له bien sûr حتى القضاة ils ne sont pas moins hommes c'est-à-dire soumis à l'erreur. قالت له حتى القضاة حتى هما راه بشر يعني راه حتى هما ممكن يرتكبوا خطأ. Dieu seul ne se trompe jamais. سيدي ربي بوحدو اللي ما كيغلطش. Il y a de puissance qu'en lui. قال له بلي ما كاينش شي قوة من غيره. L'unique الأحد أو الوحيد هو سيدي ربي qui n'a point d'associé ما عنده حتى شي شريك. dit ma mère et elle ajouta وزادت. Enfin tout cela nous a bouleversé. في الأخير هادشي كلشي روّن الناس بدي خلى العيشة a pleuré le soir. Il souffrait de violents maux de tête. ولا العيشة بدات كتبكي العشية كلها حتى بالليل وجعها راسها. Un silence suivit cette conclusion. من بعد واحد الصمت وقالوا هاد الخاتمة هذه. نشوفوا لو شابيتر 5 شحال باقي له. C'est bien? صحيح نكملوهم يا شباب نكملوهم ان شاء الله. Alors, j'entendais les grains du chapelet qu'égrenaient les longs doigts de mon père. وكان سمعنا داك التسبيح ديال في اليد الوالد. رحمة tapait sur son pain pour savoir s'il était levé. ورحمة bien sûr جات وضربت bien sûr sur son pain pour savoir s'il était levé. bien sûr رحمة جات ضربات فوق الخبز ديالها باش تشوف واش خمر. زينب jouait avec le chat. زينب كتلعب مع القط. un chat noir maladif que la famille avait adopté pour satisfaire un caprice de leur fille. bien sûr رحمة bien زينب كتلعب مع واحد القط اللي رباتو bien sûr مها لزينب حيت بنتها بغات تربي قط. j'écoutais ce qu'elle lui racontait. كنسمع شنو كتقول له. il était question de le nourrir de miel et de beurre. كانت كتعطيه ياكل bien sûr ياكل الخبز الزبده والعسل. de gâteau fourré كتعطيه ياكل bien sûr le gâteau d'amandes leuses et de cuisses de poulet رجلين دجاج. le grand bébé aurait un bournous de velours et porterait des turbans de soie. وهذا القطع هذا لابس bien sûr درت له سليهم صغير وعطاتو يلبس bien sûr واحد الشاش. grande nièce غبية كبيرة.